تے پٹھیاں دا حالات ٻہوں خراب ہوسی۔ کیونکہ جے اینجھے طرح ݙو چار ݙینھ ککر ہور پئے ڳیا تے پٹھے ختم ہو ویسن۔ تے اے تہاݙے سامݨے پیا ہے۔ ساݙے پاسے تے ٻہوں پمدا پیا، تہاݙے پاسے کیویں ہوسی؟ اللہ رحم کریسی۔ اساں آکھیا اپݨا علاقہ ݙکھا ݙیویے، کس طرح سردی، کیویں سردی پوندی پئی ہے۔ ٻہوں زیادہ سردی پوندی پئی ہے، خاص طور واسطے ڈھوراں واسطے بڑا نقصان ہے۔ جتنا ہو سکے انہاں دے واسطے بچ بچا کیتا ونڄے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کروں سارے ٹھیک ہو۔ تے اڄ دا ولاگ ساݙا اے ہے کہ دھمی نال لے اٹھے ہیں تے پٹھیاں دا کوئی حالات کوئی نہیں۔ اس طرح چار ݙینھ ہور پوندا تاں پٹھے ختم۔ اڳے کݨک تباہ و برباد ہو کیتی کوتے آٹا۔ اے ہݨ ککر جیڑھا پوندا پیا، اے بڑا کم خراب کیتی ہوتا ہے۔ کیونکہ پٹھے ہوسن تاں ڈھوراں واسطے فائدہ ہوسی، پٹھے نہ ہوسن، ہوندے نہیں پئے، کیونکہ سردی پوندی پئی ہے، کورا بہت زیادہ پوندا ہے۔ دعا کریسو، اللہ کوئی رحم کریسی۔ آیا ہے پٹھیاں تے، تے ہݨ توں ݙکھیندا پیا۔ ایں طرح ہک ݙو دفعہ ہور پوندا ہے، پٹھے وی ختم ہوندن تے کݨک وی ختم ہوندی ہے۔ آؤ تے میں تے نہیں کہندا پیا، پتہ توں شاید کیمرے چ نہیں صحیح طرح آسی یا نہ آسی۔ اے ساری جو چٹان پئی ہے، اے سارا ککر جمے ہوئی ہے۔ ٻہوں زیادہ پوندا پیا، کل نالوں اڄ زیادہ۔